سلام فتواتن كبرانن أمل العالم تركو نيشانالي بيتسال كميت خانو كل سلام أكزابيري مسكن بوغني سلامي نسخاتكم أول ببيزا لهمو سلامكم بزحترف كلالي بعلتم له تسفعية أنقعدما نافشانالي بسلام مزاقم نايلو معنتي فيديونا زخون كعا كم تلومد واغا وركي كندين يولو معنتي سنة شوعتا ويكعا جون 14 أي زخون زلو مالتيو علتا سنبت مالتيو أنا نيلو معنتو واغا وركي كنرئي ناس كعبدي فتصامن خدكتاتلو بأخرتي عدم نشان علي حدش تزخونكم سابسكرايب نبرا زخونكم كعا لايك شر بمقبار نخذ برتاتعني بتحتنا يلاو لايك شر نتقول لايك هاب لبنا مسكم كويا سنة يزارحيت سنة يمكتة تعالي تفتفان حمر تفتفان قزا انت كيت قزاي ما تندب وقاي انت كيت حمري بديفنا ين عزاري انت كيت نوراتي كاسيل كان حتاتي انت كيت نوراتي ارقعيو رجعبيت وي معري تمليسنا ترخينا لنا لو معنتي سنة شوعتا ويكعجون 14 على سنبت مالتي واغا ورقيك كا 14 كارات اسكا 14 زلو كارات بوشتا عدينا خرئي قرمي اجن وسي خديك انيس نزل بطعم دس منتان كلكم ورق بطعم انيس زلو بناي وش تعدي مالتيو كم تزفلت تمالي بناي وجي هاجرات مالتن بعرب هاجراتنا باوروبا هاجرات صريحا يرا نشتن وسخ بالنير خافت زنورو مالتيو او ايثيوبيا جن حزون بطعم انيس زلو بمجمريا نريو بعد 14 كارات يكون 14 كارات بلو معنت علت بناي ايثيوبيا بهراو بانكي زوز اواغان يحنس جرام ورقي بناي أمريكا دولار بسبعة شدشتان ندوي 28 دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا بعسر تخلت شحن حدا 103 يو كيشات أو وعي لزالو بهراو بانكي تستاوز تخينكم بقرمة مالك قرمة كلتا معلت مالتيو بدعمك أنيس للسراح هو 28 دولار نيرو كلتا قرش بمقنص 9 دولار بس إحنيو مالتيو 14 كارات قتلنا نريو بعل 15 كارات يكون 15 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواغا نحن سجره ورقي بناي أمريكا دولار بثمانين حدن ندبي 7 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزفعة بعسر تخلت شحن 960 كشيت وعيل زلو مالتيو كبرات حواتي قتيلنا نوريخ عني بعل 16 كارات يكون 16 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواغا لحن تجران ورقي بناي أمريكا دولار ب87 ندوي 15 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا ب13 شحن 833 قرشنيو كشيت وعيلو زلو مالتيو قتلنا نريو بعل 17 كارات يكون 17 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواغا نحن سكران ورقي بناي أمريكا دولار بتسعن كلتن ندوي 3 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا ب14 شحن 697 قرشنيو كشيت وعين زلو يقرتا جن ناي عواف دمت انهي بتعم زربش بتعم يقرتا مالتيو قتلنا نريو بعل 18 كاراتي خو 18 كارات انجدي بتعم تفلت النزلو بتعمي صوري ورقي انكرا نبدس لكم عينة حبريك ايرك هذا سرها عينة ورقي مستمخانو بقولك عدما تفلت النزلو مالتيو نايزي واقع 18 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز واقع نيحن تجران ورقي بناي أمريكا دولار بتسعن 8 ندوي 0.6 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا ب15 شحن 562 قرشنيو كشات أو وعي لسهلو بهراو بانكي مالتيو بتعميك أنيسو زنيهو أوش تعدي قتلنا نريو ك18 كارات قتلنا بعد 19 كارات نحري
19 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ103.55 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ16,426 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ። ደቂ ዓበይቲ ወይ ማዕረ ቀፂልና ንሪኦ በዓል 20 ካራት ይኸውን 20 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ108.96 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ17,294 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ። ብ17,294 ቀፂልና ንሪኦ በኢትዮጵያ ደረጃ ብቻ ዘይኮነስ በአፍሪካ ደረጃ ኢሉ እውን በዓለም ደረጃ ብጣዕሚ ተፈታውን ጠንካራን ተፈላጥነትን ዘለዎ ዓይነት ካራት በዓል 21 ካራት ይኸውን 21 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ113.38 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ18,154 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ በዓል 22 ካራት ይኸውን 22 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ119.85 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ19,020 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ እንግዲህ ብጣዕሚ ቅናሽ ዝንሄሎ ማዓንቲ ብጣዕሚ ቀኒሱ ዝንሄ እና ንደለይቲ ወርቂ እንኳዕ ደስ በለኩም ንወርቂ ትሸጡ ግን ንእሽተን ክትረጋግዕለኩም ብጣዕሚ ቀኒሱ ዝንሄ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ ቀፂልና ንሪኦ ያው እስካብ ሕዚ ክንሪኦ ዝፀናሕና ናይ ማለቴ ንድሌትኩም ዓይነት መጋየፂ ዝኾኑ እዮም። ካብ ሕዚ ንድሓር ንሪኦም ደሞ ንኢንቨስትመንት ወይ ከዓ ከም ገንዘብ መቐመጢ እዚ ንጥቀመሎም ዳኣምበር ንመጋየፂ ብዙሕ ኣይንጥቀመሎምን። ምክንያቱም ብጣዕሚ ለስላሳና ብቐሊሉ ዝጉድኡ ዝብሕጨሩ ዝስበሩን ዝብጠሱን ስለ ዝኾኑ ንመጋየፂ ብዙሕ ኣይምከሩን ብወርቂ ብቻ ስለ ዝስርሑ ማለት እዩ። እና ካብኣቶም ሓደ በዓል 23 ካራት ኢና ክንርኢ 23 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ125.28 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ19,880 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ኣብ መወዳእታ በዓል ሓደ ውቅዒት ወይ ከዓ 24 ካራት ንብሎ ወርቂ እዩ። እንግዲህ ናይዚ ወርቂ እዚ 99% ንፁህ ወርቂ ብወርቂ ብቻ እያ ትስራሕ። ናይዚ ዋጋ ድማ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ130.70 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ20,740 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ። ተስታውስ ተኾንኩም ናይ 156 በፂሕ ነይሩ 24 ካራት 26 ዶላር ብምቕናስ ናይ 130 ወሪዱ እኒሆ። ብጣዕሚ ደስ ዘብል እዩ በእውነት እና ኣብ ውጪ ትማሊ ንእሽተን ወሲኻ ነይራ ኣውሮፓና ዓረብ ሃገራት ኣብ ኢትዮጵያ ግን ሕዚ ግን ቀኒሱ እዩ ዘሎ ማለት እዩ። እና ኣብ ኢትዮጵያ ዘለኹም ኣብ ኢድኩም ገንዘብ እንተልዩ በእውነት እየ ዝብለኩም ንፅባሕ ማለት ብጣዕሚ ዘናስሐካ ፅባሕ ዘይገዛ ወይ ከዓ ክትሓስር እያ ሓደ ገንዘብ እንሃለወና እና ድሌት እንሃለወና ናይቲ ወርቂ መግዝእ ገንዘብ ሒዝና ኮፍ ኢልና ድሌት እንሃለወና ብሸለልትነት ወይ ከዓ ብስንፈት ፅባሕ ንብል። ወርቂ ግን ኣይኮነን ደኻ መዓልቲ ናብ መዓልቲ ካብ ሰዓት ናብ ሰዓት እውን ይቀያየር እዩ ማለት ኢና። ሓሳብ እንተልኢና መደብ እንተልኢና ገንዘብ እንተልኢና ኣብታ ሓሲራ ዝተባህለትላ ሰዓት ወዲያም ኬድካ ምግዛእ እያ ማለት እዩ። ተዘይ ኮይኑ ግን ብጣዕሚ ዘናስሐካ። ስለዚ ክብራት ኣሕዋተይ ናይ ሎማዓንቲ ዋጋ ወርቂ ናይ ሰነ 7 ወይ ከዓ ጁን 14 ከምዚ ይመስል ነይሩ። እስካብ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልቢ እየ ዘመስግን። ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ከይትርስዑ። ሰናዩ ብጣዕሚ ኢና ንፈትወኩም። ባይ ባይ። تفتح عنها مر تفتح عن جزاء
تسيل كان دزحتني انت كيتني